ظالم مير وڏيرا پير. تنهنجي ناهيون ڪا جاگير، ظالم مير وڏيرا پير. سڄي رات گذري وئي آ، مٿان ڏينهن اچي ٿيو آ، دلبر جي کٽ اڃا خالي پئي آ. مون کي ڪهڙي خبر ته ڪٿي آهي. ان جي ڪري ته چوانء ٿي ته شادي ڪرائيس. هٿيڪو ٿيندو ته مهل سان گهر موٽي ايندو. ها، ڪجهه ڪرڻو پوندو هاڻي. زال ايندس نه گهر ۾ ته گهڻو گهر کان ٻاهر ڪونه ويندو. پيرن ۾ ٻيڙي جو پئجي ويندس. چوين ته سچ ٿي ساران. شادي آهي ته پيرن جي ٻيڙي جو ماڻهوء جي آزادي ختم ٿي ٿي وڃي. مار! توکي ته وڏي ڪس لڳي آهي مون سان شادي ڪري. ڪهڙي تنهنجي پيرن ۾ ٻيڙي وڌي آهي؟ جهڙو اڳ هئين تهڙو هاڻي آهين. ڪهڙو مان توکي پابند ڪري ويٺي آهيان؟ تون اصلي ٻاهر وڃين ئي ڪو نه ٿو. ڪوڙو اڳم به ٽرو هيو، هاڻي به ٽرو آ. باقي دينوء سان هاڻي ملڻو پوندو. وٺونس ٿا ويهانء جي تاريخ. دينو، اهو ته هڪ صرف ٽيلر هيو ۽ هڪ جهلڪ هئي حشمت خان جي طاقت جي. بهتر اهو ٿي ته ڳوٺ ڇڏي.